يا رب لبيك بلنا التقبلن عرفة لي سبسبن حج لي سبسبن حرم لي سبسبن كعبة لي سبسبن يا أنتم بيت من ملكة أنتو أدرجن عاقم لقسن يا رب عاقم لقسن حج يمن ملال سبت العاقم أنتو لقسن يا رب لبيك الكاتشو باروج ماكل أدرجن لبيك الكاتشو باروج ماكل الله أدرجن يا رب يا الله بساني يماني دا الله أدرجن بحياتي يلن الله يوفقن الله يسم بيت كمية يطلع أدرجن هيدن بأقباب يمن التكمبت الدلون الله يمشاچلن يا رب يا رفاقن كجهنم مسات حر يبالبت كانو تبلال حر بلن كجهنم مسات الله حر بلن حر الله بلن دعاء بلاش دعاء نو تبلال ያደረግነውን ዱዓ ባጠቃላይ አላህ ይቀበለን ያደረግነውን ዱዓ ባጠቃላይ አላህ ይቀበለን ያ አላህ ኢዳችንም ያማረ አላህ ያርግልን ያማረ አላህ ያርግልን በሰላም አላህ ያድርሰን በሰላም አላህ ያድርሰን በሰላም ደርሰው በሰላም ከሚያከብሩት አላህ ያድርገን በሰላም ከሚኖሩት አላህ ያድርገን